سلام كبرات تخطاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات عزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم أبزنز حلفا 10 عامات شامبيون أفريقيا كم هاجرنا إرترا جيرا زعبلو هاجر في تصوم يلان أوش زن 10 عامات إرترا أبناء ترجعون كرونومتر متحازي 90 ويا حليفاتهم أورد كرونومتر ما يجانتا أملا عم تراي زي فلت زخونة هاجر أب زخونة سبورتون سريحاتو زي تفلت نتشعات عامات أكتاتيلا شامبيون أفريقيا وردر كرونومتر قينام بزي كازي إرترا حفشاوي كابتشن 10 كسابتشن 19 أب شامبيون أفريقيا 32 ورق مدالية 10 حاله نحاس مدالية كوم دما شومونت برو مدالية بمركب كابتي تداليوز نبره 135 مداليات لتا 52 مداليات ناب هاجرا كتبلو كيلايام سخبركم تخططلتي يوتيوب شانل سينما سمرة حفشاوي مجلسي شامبيون أفريقيا كاب كلتشن 10 كساب كلتشن 19 تنزلو حيزنا لكم قريبنا علنا سناي مكتتال أب كلتشن 10 نتقدمتي فرقال سدبساي ميرون رؤسهم دانييل تخلايمانوت تخليد تسفاي بمحاز نفل ماغزيا ورق مداليا اب رواندا توسد زخالت إرترا دهرتا فصامي كساب حجي درجة كي حلفت عامت مصه ورق مداليا موسات حاده عقود احلف اللام كلتشن 10 حدن اب هاجرنا إرترا سخايله شامبيون أفريقياون بزخونه بجهكا دق انسيو اب نايدك تبعتيو نخلو اوار كترن في خيلام اب تعمتيا دانييل تخلايمانوت اب كرونومتر ورق يكوسدن كلو ناتنايل برهان دما اب نايت صركيا حيال قصبتا ودر نود هاجرو تسفاي ابرها اچون دو افريقاوي حيال تقررماي رزنبرغن سعيرو نورق مداليا كوسد كيليوم ناي غانتا كرونومتر دما اتا بتقررمتي ناتنايل برهان دانييل تخلايمانوت جاني تولده فرقال سدبساي زختتت إرترا نتا نتوم حيالات تقررمتي حزاز مصد دو افريقا بناي دقيقن 25 كاليتاتن فلليان صفا سعيرات تام بزدما إرترا اب تعمت 6 ورق مداليا حدن حسن مداليا حيزا وددرا قداميت بمخان كتزازمو كيلايام كلتشن 10 شامبيون أفريقيا اب بوركينا فاسو يتخايدم نابتو دردما إرترا ناتنايل برهانه دانييل تخلايمانوت فرقال سدبساي تسفوم عقبا مريم جاني تولده كومدما برختي مان اختيتيا ناب بوركينا فاسو مريحام أورد كرونومتر ناتنايل برهانه فرقال سدبساي دانييل تخلايمانوت زختتت هاجرايت غانتا إرترا نهاجرايت غانتا تونيزيا نا 20 شمونتن كاليتات فللي أنصفا نسالساي عامتا شامبيون أفريقيا كتكون كيلايام زاب أسلطاني موسى أسيل الناتاليت وردرا تكايد زنبرت هاجرايت غانتا إرترا أبناي ولكي كرونومتر دانييل تخلايمانوتن ناتنايل برهانن كتختتن كلا دانييل ورق مداليا كم تصالنا كله ناتنايل برهان دما أبناي تحت 23 عامت نحاس مداليا كم تصال غيلم أبناي ترجع وردر دما ناتنايل برهان أب حيال كتبتا وردر نمكور دو أفريقاوي تقررماين أب تجزيتها أب درجة بروفيشنالز نبره توماس جاي روبرت مسعر دقيمو ورق مداليا كعوتن كله فرقال سدبساي دما سالساي بمخان نحاس مداليا كشلم كيلو نيريوم دقيما اب كلتشن 13 بأسلطاني موسى أسيل إنها تمرحت نابتي اب قبص السخايدة شامبيون أفريقيا زمرحت هاجرايت غانتا إرترا حجون كم تلمود ورق مداليا ناي غانتا كرونومتر بتقررمتي ناتنايل برهانه ميرون رؤسهم دانييل تخلايمانوت كومون ميرون توشمه اب بلا رخيباتام أبناء القدمة دانييل تخلايمانوت ورقي كم تصالان كله أبناء ترجع السخير والدردمة كلته إرتراين تقررمتي مسموكور ناميبياوي تقررماي دان كرافن مهدام أمود داتا كتبتا ودر تسفم ومران بزر النقص عيرو ورقي كوسرن كله مرهاو قدسما سالساي درجة محس تشلامي نحس ملالا خوينو بزدما إرترا دقيما بتسفم عقبا مريم ورقي بمرهاو قدسما نحس نايتحت 23 عامت نموساد نام مدرخ كديب كيلا نيرام بزي كازي إرترا أب زوردر أب تاريخا نفل ماكسي بناي دق أنسيو ورق مرالا موساد درب إياه سريحة أم إرترا أب تنايت 21 كيلومتر ناي غانتا وردر بتقردمتي صحي نشفتصم يرساليم قبرو وحازيت كيلانه سنايت منغ السابع توكيلان يرم بزي كازون وحازيت كيلانه أب تاريخ كرد مشكلة إرترا نفل ماكسي أوردر كرونومتر كاراي درجة محز نزبزح مداليتات هاجرنا دري عطيام
2014 ሻምፒዮን አፍሪካ ክካየድ ኣይከኣለን 2015 ግን ኣብ ደቡብ ኣፍሪካ ይተኻይዱ በዚ ድማ ደቡብ ኣፍሪካውያን ነቲ ሙሉእ ብኤርትራ ተዓቢሉ ዝነበረ ናይ ኣፍሪካ ዝዓበየ ውድድር ሻምፒዮን ኣፍሪካ ንምዕብላልን ንኣለው ዝበሃሉ ተቐዳድምቶም እዮም ኣኽቲቶም በዚ ድማ ኣብ ናይ ፅርግያ ውድድር ሙሉእ ብምዕብላል ካብ ቀዳማይ ክሳብ 4ይ ብምእታው ቅያስ ሰሪሖም እዮም እዚ ድማ ኣብ ታሪክ ቅድድም ብሽክሌታ ሻምፒዮን አፍሪካ ቅድሚ 2008 ዝነበሮም ዕብላለ ዝመለሱ መሲሉ ተራእዮም ኮይኑ ግን ኤርትራ ኣብ ውድድር ክሮኖሜትር ብጋንታ ተዓዋቲት ከምኡውን ኢትዮጵያዊ ጽጋቡ ግርማይ ኣብ ውድድር ውልቂ ክሮኖሜትር ተዓዋቲ ወርቂ መዳልያ ብምዃን ደቡብ ኣፍሪካውያን ኣብ ክሮኖሜትር ጥራይ ክዕብልሉ ኣገዲዶሞም እዮም 2016 ኣብ ሞሮኮ ይተኻይዱ በዚ ድማ ነዚ ውድድር ንምዕዋት ዓቐብ ኮይኑውን ዝነበራ ሃገራት ሰሜን ኣፍሪካ ነቲ ኣብ ዞብአን ዝካየድ ውድድር ልዑል ምድላዋትን ጌረን ኣለዋተን ፈለማ ጀመረ ውድድር ክሮኖሜትር ናይ ጋንታ ከም ልሙድ ኤርትራ ብተቐዳደምቲ ኤልያስ አፈወርቂ ተስፎም ዖዋማርያም አማኑኤል ገብረ እግዚአብሔር ከምኡውን መክሰብ ደበሳ አቢላ ክትዕወተሉን ከላ ኣብ ናይ ፅርግያ ድማ ኣብ ሓያል ቅጽበታዊ ውድድር ተስፎም ዖዋማርያም ንኣልጄሪያዊ ሓያል ቦላቲስታ ዮሴፍ ሩጉጊ ብምስዓር ንኻልኣይ ዓመቱ ሻምፒዮን አፍሪካ ክዕወት ክኢሉ እዩ ሳልሳይ ደረጃ ዝሓዘ መክሰብ ደበሳይ ድማ ንብዝሒ መዳልያ ኤርትራ ክብ ዘበለሉ ኣጋጣሚ ነይሩ ውድድር ክሮኖሜትር ናይ ውልቅ ግን ናብቲ ኣብ ሃገሩ ዝወዳደር ዝነበረ ገዲም ሞሮካዊ ተቐዳዳማይ ምርዋን ላሕሳኒ ተዓዊትላ በዚ ድማ ኤርትራ ኣብቲ ውድድር ክልተ ወርቅን ሓደ ነሓስን ሓንቲ ናይ ትሕቲ ዕድመ ክሮኖሜትር ብሩር መዳልያን ብምሓዝ ናብ ዓዳ ተመሊሳ ኣብ ውሽጢ 4 ዓመታት ደጊሙ ናብ ግብፂ ዝተመልሰ ሻምፒዮን አፍሪካ 2017 ብመንእስያት ዝተባሕተ ኣዝዩ ሓያል ውድድር እዩ ኣሰላሲሉ ኣብ ውድድር ክሮኖሜትር ናይ ጋንታ ከም ትልሙድ ሃገራዊት ጋንታ ኤርትራ ንሜሮን አብርሃም ሜሮን ተሾመ አማኑኤል ገብረ እግዚአብሔር ዓወት ሃብቶም ብምኽታትያ ዕውቲ ወርቂ መዳልያ ኮይና ኣብ ናይ ውልቂ ክሮኖሜትር እንተኾነ ኤርትራ ሜሮን ተሾመን ዓወት ሃብቶምን ኣሰሊፋቶም ሜሮን ተሾመ ድማ ንናይ 43 ኪሎ ሜትር ውድድሩ ኣብ ሰዓት 53 ኪሎ ሜትር እናረገፀ ክዛዝሞ ብምኻሉ ነታ ኤርትራ ንኣሳት 2 ዓመታት ከሲራታ ዝነበረት ወርቂ መዳልያ ናይ ክሮኖሜትር ከምፅኣላ ይኽኢሉ ብዘይካዚ ዓወት ሃብቶም ሳልሳይ ደረጃ መሓዝ ናብ መድረኽ ክድይብ ክኢሉ ነይሩ እዩ ኣብ ናይ ፅርግያ ውድድር መንእሰይ ተቐዳዳማይ ሜሮን አብርሃም ኣብ ሓያል ቅጽበታዊ ውድድር ብናይ ቋሕ ሰንፍሊ ተሳዒሩ ካልኣይ ደረጃ ምሓዝ ውድድሩ ክዛዝሞ እንከሎ ዕውት ሻምፒዮን አፍሪካ 2017 ድማ ደቡብ ኣፍሪካዊ ዊል ሲሚዝ ኮይኑ ሻምፒዮን አፍሪካ 2018 ኣብታ ኣብ ሓፂር ግዜ ኣብ ቅድድም ብሽክሌታ ዓቢ ለውጢ ብምምጻእ ተወዳዳሪት እናኾነት ትኸይድ ዝነበረት ሃገር ሩዋንዳ ተኻይዱ ሩዋንዳውያን ድማ ነዚ ውድድር ሙሉእ ብምድላው ክሳብ ኩሉ መዳልያታት ክነትርፉ ኢና ዝብልዮም ዝመስሉ ነይሮም ኮይኑ ግን ብጀካ እታ ናይ ትሕቲ 23 ዓመት ወርቂ መዳልያ ካልእ ክወስዱ እታ ጎብለል ኣፍሪካ ኤርትራ ኣይፈቐደትን ብናይ ጋንታ ክሮኖሜትር ውድድሩ ዝፈለመ ሻምፒዮን አፍሪካ 2018 ከም ትልሙድ ኤርትራያ ተዓዊታትሉ ወፅያ ኣብ ናይ ውልቂ ክሮኖሜትር ኤርትራ ንመክሰብ ደበሳይን ሳይሞን ሙሴና ኣሰሊፋቶም መክሰብ ደበሳይ ድማ ብዘደንቕ ኣረጋግፃ ነቶም ኣብዚ ውድድር ሓያል ፀዓት ዘፍሰሱ ሩዋንዳውያን ጃምቦስኮን ኣሮርያን ብምስዓር ወርቂ መዳልያ ኣብ ክሳድዩ ኣንጠልጢሉ መክሰብ ደበሳይ ነዚ ናይ 40 ኪሎ ሜትር ውድድሩ ኣብ ሰዓት ከባቢ 45 እናረገፀዩ ውድድሩ ክዛዝሞ ኽኢሉ ኣብ ናይ ፅርግያ ውድድር አማኑኤል ገብረ እግዚአብሔር ንበይኑ ሃዲም ብምዕዋት ንኤርትራ ወርቂ ከምፅኣላ እንከሎ ዓባይ ጉጅለ ድማ ኣብ ዝገበረቶ ሓያል ቅጽበታዊ ውድድር መትከል እዮብ ብምስዓሩ ተሸላሚ ነሓስ መዳልያ ኮይኑ መክሰብ ደበሳይን ሄኖክ ሙሉብርሃን ምስ ቀዳሞት 10 ብምውዳእ ንሕብሪ ባንዴራ ኤርትራ ምስ ቀዳሞት 10 ከወዓውዑ እንከለዉ ሄኖክ ሙሉብርሃን ድማ ኣብ ናይ 23 ዓመት ካልኣይ ደረጃ መሓዝ ተሸላሚ ነሓስ መዳልያ ኮይኑ በዚ ድማ ኤርትራ ብናይ ደቂ ተባዕትዮ ኣብ 2018 ሻምፒዮን አፍሪካ 3 ወርቂ መዳልያ 2 ነሓስ መዳልያ ከምኡ ድማ ሓንቲ ብሩር ብምርካብ ካብቲ 9 መዳልያታት 2 ንሩዋንዳ ሓንቲ ድማ ንኢትዮጵያ ብምግዳፍ ኩሉ ወነነቶም
2018 ኣብ ናይ ፅርግያ ውድድር ደቂ ኣንስትዮ ሓድሽ ታሪክ ብኤርትራ ተጻሕፈሉ ዓመት እዩ ነይሩ። ንመበል ካልኣይ ግዜ ኣብ ታሪክ ሻምፒዮን ኣፍሪካ ወርቂ መዳልያ ካብ ክሳድ ደቡብ ኣፍሪቃውያን ብምኻድ ናብ ኤርትራ ኣምፅአና። ኤርትራዊት ብስራት ገብረ መስቀል ዕውቲ ብምዃን ወርቂ መዳልያ ክትሽለም ከላ ሙሳና ደበሳይ ድማ ኣብ ውድድር ክሮኖሜትር ቀዳመይቲ ብምዃን ካልአይቲ ወርቂ ናይ ደቂ ኣንስትዮ ኤርትራ ከተምፅኣላ ክኢላ እያ። ብዘይካዚ ንፈለማ ግዜያ ኣብ ናይ ጁኒየር ዝተሳተፈት ኤርትራ ንኩሉ ውድድራት ብምዕብላል ኩሉ ተዳልዩ ዝነበረ መዳልያታት ብቢንያም ግርማይ፣ ቶማስ ጎይቶም፣ ሃገር ዓንደ ማርያም ኣቢላ ወኒናቶ እያ። 2019 ሻምፒዮን ኣፍሪካ ኣብ ጎረቤት ሃገርና ኢትዮጵያዊ ተኻይዱ። እዚ ኣብ ባህር ዳር ዝተኻየደ ፆታ መክሰብ ደበሳይ ዕውት ሻምፒዮን ኣፍሪካ ክኸውን ከሎ ኣብ ውድድር ክሮኖሜትር ድማ ደቡብ ኣፍሪቃዊ ስቴፈን ዲቦንዲዩ ተዓዊትሉ። ሲራክ ተስፎም ካልኣይ ደረጃ ብምሓዝ ነሓስ መዳልያ ክሽለም ከሎ ኣብ ናይ ፅርግያ ውድድር ኣብ መወዳእታ ቅፅበታዊ ውድድር ንምኩራት ቦላቲስታ ዮሴፍ ሩዊግን ራያን ጊብሶንን ስዒቡ 5 ደረጃ ዝሓዘ ሄኖክ ብርሃን ተዓዋቲ ትሕቲ 23 ዓመት ምዃኑ ነታ ብኢትዮጵያ ተዓቢላ ዝነበረት ኤርትራ ደጊሙ ናብ ኮረሻ መሪሕነት ምምላስ ጎብለል ሻምፒዮን ኣፍሪካ 2019 ክትከውን ኣኽኢልዋ እዩ። خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና ልኩም ዝነበረ ሕሳት ኣብዛዚምና ለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን